نحمده ونصلي على رسوله الكريم أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما صدق الله العظيم ہما چیز ہا کند در زمانہ ترقی ہما چیز ہا کند در زمانہ ترقی مگر این غضب است کے مد انسان نمی شود یاد دارید کہ ای نصیحت است یاد دارید کہ ای نصیحت است فرض اطاعت والدین است مکنید اہارا گاہے نہ خوش مکنید اہارا گاہے نہ خوش زیر قدم ہا جنت است برادران اسلام ہمدردان ملت لائق احترام بزرگان دین احسان عظیم و کرم رب کائنات شد کہ مالک دو جہاں ہمارا دری محفل پر نور و اجلاس بابرکت توفیق نشتن داد خدای تعالی ہی پروگرام را پذیرائے بخشت آمین دہی مجلس متبرک مندر حقوق والدین قدر بیان میں کنم و چند دقیقہ دری موضوع گفتگو میں کنم امید دارم کہ ماحول سنجیدگی را برقرار داشتہ شود و بغور سخن من شنیدہ شود دری دور پر فتن چو امروز در دنیا نظر طائرانامی اندازے ای محسوس میں شود کہ ہر چہار سو مطالبہ حقوق میں شود ہر جانب دور دور اے ظلم و بدبریت نظر میں آید ہر شخص را از یک دیگر شکایت است رعایا را از حاکم شکایت است و مالک را از غلام شکایت است نوکر را از آقا شکایت است والدین را از فرزند خود شکایت است ہمسایہ برائے ادا کردن حقوق ہمسایہ تیار نیست فرزند برائے ادا کردن حقوق مادر و پدر تیار نیست بر والدین ظلم و زیادتی کردہ می شود عزت و احترام و آداب آہارا پامال کردہ می شود والدین ناروا سلوک کردہ می شود ہر شخص کے بر مادر و پدر ظلم و زیادتی کنند یاد دارند کہ جملہ مادر طفل خدرہ درشکم داشت و طفل خدرہ تا 2 سال شیر خلاشہ مید تمام مادر خاطر طفل ہر مصیبت برداشت کرد ہر مادر تکلیف طفل را فہمید و پریشانی طفل و پریشانی خودہ نیست با انصاف گوید کہ اقوال دین ہمین است کہ برآ ظلم و زیادتی کردہ شود احترام آرا پامال کردہ شود ہرگز نیست این حق والدین نیست یاد دارے کہ ہر شخص بر والدین ظلم و زیادتی روا دارند و عزت بجا نمی آورند جائے خود را در دوزخ می کنند من یہ سخنہ استغفر خود نمی گویم بلکہ در حدیث شریف موجود است از حضرت ابو امامہ رضی اللہ عنہ مری است از محسن انسانیت صلی اللہ علیہ وسلم شخص دریافت کرد کہ یا رسول اللہ ما حق الوالدین کہ حق والدین چیز شنویت جواب نبی صلی اللہ علیہ وسلم شنویت جواب محبوب کبریا چہ فرمود جواب ارشاد فرمود ہما جنت کو ونارکا آدھو بہشت و دوزخ تو است یعنی اگر اہارا راضی کنی بہشت جائے تو شود و اگر اہارا ناراض کنی دوزخ جائے تو شود و از ابو حریرہ رضی اللہ عنہ است کہ صحابی از نبی صلی اللہ علیہ وسلم پرسید کہ از مادر و پیدر حق مادر از پیدر زیادہ است بھئی وجہ کے مادر از پیدر برائے تو مشقت زیادہ برداشت کند و از حملت ایام شیر خارگی مدت طویل است کہ مادر دنیا ایام بسبب طفل خود را در مشقت اندازت و طفل را راحت سعد خدای تعالی ما توفیق عمل دہد من کلام خود را دری چند سخن و ختم کنم ما علینا الا البلاغ